فنصح مسنقلي حوي نافيقي أنس نافيقي قاليتي مالتي سو كبدلنيا مخان تبدالاي مخان كافتن بفقر تبدل تسدتا حنتي سلامات كوران تخاتاتل شانالي بيتزب كميل لهم لي كم تانا سلام تبقى للخو سلامكم بزحزحنا ترفير لي بيتزب ليكم كا لايك سبسكرايب مقار بيتزب كونوا متوحهم ما يفلين كرات حواتي لايك سبسكرايب نقولكم اي زوخ برسعنا عاركم تتاوعني بتعمي إلا مسكين يعني اللي يخبر لي أجاش نمتعهم كعويلكم وكعب سلام متعهم جزاهم يو يو عد حوكا جزء يعوينا نورو كورو زمحاتي مالتيو نايلو ما عند مديكا كم ترست الرقم كم تمتور الرقم بزعوة عوتنا أكي خوينو كم أول كم تنايل من لزاجج فون فيديو لو مالتيو يو زبوتاجين تسكيل مارامن بتعمل دسل الفولي بوتايو أو ورق التولى على خوينو موقعات بالبال ما ينفرت البال بوتاينا بتعمل دسل المارامن قبل نقولكم بالعلي بتعمل دسل البوتاينا عين خامالتيو ما ينفرت البال أو ورق التولى على كبابي موقعت البال ما ينفرت البال بوتا بتعمل عين خالد سحب أمره خالد حدث بوتاينا بسويلي زبوتا تمشككم لكون بعلت من تسفا يرقط أني أي فوتيهم مهم تكون أوف زبوتا دسكل أبي أوف تقمتوا لكم على سيدي فلوت أنا أسكي حزقع كرات حواتي لفت لزكا جخو فيديو قبلكم أنتكم سايفن انت واي هاردم سبعي دا اياب غزاء يا غي تقول ندك عبيتي ملكو تخيلكم طريقكم وس منكم زمسل فلوت ان عايز مثل حدا قاونا ايو ناس حويو كي حارسكم بتنستين كلخنا بغزاء مصيسي كم تريو زلهم طعمت باميا صريحه بلعني يا ري معاري من اسي كالاي مقالي وي كمي غيرهم زفوتوكا اذا انا باريس كيده بحنسا باريس انجوي كنغبر كلنا ايز من اسحوي مقالي فنصح مسنقلي حوي نافيقي انس نافيقي حوي نافيقي با حواتي نافيقيهم كماريام حجزس من اسحوي الكيم سمان اذا امنك نعاخا من أصحابي لسي أنا نشتري عدمين تيلس من إذا أمنني من نعاخا خير أنا كواسي خني أروكتوت معرو أمكو قبرنا بك أمان زوم غيرنا بزخ زارونا كالعلنا نوعلو إذا خاسي أسبي زخ جزو خيدس وايز حفتي معاري دسي بلا يخوني له مانجو جزيو أمتيو كير أخوه كوت كيدو خمس غيرو قريب اللي مالتيو كم زعينة حوسي أبي يركب أبي يركب مسخن هالو كنت بأس قالت صافع عمو كابا خمس قدو كن كافتن أو سوشيال ميديا النتفا حنتي بتعمل خول فوتين حنتي يا شويتينا بكل نجارة بتعمل فوتيا بونس بحق مالتي حقق على الشبالة أي شبالة أبيت قمت أبيت ملكع نافيقية أنا حوي نافيقية أنا سدراي نافيقية لك يا أخي حواتنا سدرنا نفكرنا عمتات كيرنا لنا قدفنا عند شويت قدفي اسكهز خاص أنا حيتكم ساخن كابزا قزاي وس كي تولي لكم الخو لو تبدي قبلكم حجي ودي مأمان كبيدوني لبي تسيرو زز موصودات غودي اومني يقدو اندي ختزل حق التسوركم لي تسوركم التغوداخم تبدلكم لي تبدلكم لقرم ملختينا ادامصو بماريامكم ادامصو مريامن ادامصو سلازي تبداليتي خمالتي سو كبدلنيا مخان تبدالاي مخان يحيش بمتا يحيش تبدال اندحر كوينكا قسلي زلكاو بدلنيا اندحر كوين خا صصت اللو سلازي قسلي يحويو صصت جن بتامر مچم ايطفل نجيزيو اتزبدل سب منم زيك مسلو يخديو كسحق كحغوس كጫوت ገለ በቃ እቆታት ትዝነበረ ላይፍ خحلف يخديو صنيح خيدو ابز خد خيدو ግን اتصصت አሲሩ ከምዝሕዞ ግን አነ 100% ርግጸኛ ኮይነ ክዛረብክ ይኽእል እትምሳኽ ዘሎ ቆስሊ ግን ንስኺ ጠንካራን ጻዕራምን እንድሕር ኮይንኪ በቃ አዋራ 3 ወር 4 ወር ከተሕውይ ትኽእል 5 ወር ማክሲማም ስለዚ ከምዚ ዓይነት ተሓስባ እንድሕር ሒዝኪ እዚ ማለት أنا كاب كبدل تبدلت مخان يحشني زل التحساسوا عند حريسكي صبق عينة التحساس حيس كل خمالتي مزخون ودي خد كارو تخليق كم زول كو عنتوي بتنقاق خونه له امارا اخ تستاهل لك جن مريسكي مالسي بتكت نسب بحريات خد فلقو سلازي تغل نفت عليها حجزن تبل من قد يرينا نا حماقي تودقني لك صولت تجبر شعوب بنات كون بستوسنه سيرش تجبر شعوب تاعتو شو خمس غير كاتيخ اندحر تبديل كدن صقم يله من يتاثيرو قمت اتزبدلك ايو نسغي كتحاوي تخيلي
ስለዚ ዋላ ሓንቲ ፀገም የለን ማለት እዩ እዚ በቃ ናይ ዓለም ሕጊ እዩ ኣሜን ኢልካ ትቅበልዮ ኣለኪ ዝመልእኽቲ ብጣዕሚ ስለልመሰጠኒ ያው ብማርያምኩም ኣዳምፅዎ ከይትሕልፉ ኢለኩም ያው ኣዳምፅኩም ትኾኑ በዓልቲ ምልእስፋየ ተበዳል እምበር በዳል ክትኮን የብልኻይ ናይ ሕልና ፀፀት ክህልወካ የውሊ ካብ ህይወቴ ማለት ብጣዕሚ ለፍርሕኒ ናይ ሕልና ፀፀት ልፅፅተን ነገር ብህይወቴ ንኸይሰርሕ ብጣዕሚ እየ ልፈርሕና ምክንያቱ ናይ ሕልና ፀፀት ኣየደቅሲ ናይ ሕልና ፀፀት ማለት ከቢድ እዩ ናይ ሕልና ፀፀት ብጣዕሚ ከቢድ ማርያምን ኣነ ብጣዕሚ ካብ ዝፈርሖም ነገራት ሓደ እንታይ ተተባሂለ ናይ ሕልና ፀፀት ልፅፅተን ነገር ንኸይሰርሕ ብጣዕሚ እየ ኣብዛ መሬት 1000 ዓመት ይነቕመጥ 1000 ዓመት ለይነቕመጥ ንምንታይ መንፅእ ሓዘን ክንኮን ንኽእል ንምንታይ ብዋኻ ሰብ ክነብዕ ይኽእል ንምንታይ ብዋኻ ሰብ ክነብዕ ይኽእል ንምንታይ ብኣነ ባየ ሰንክሲ ንምንታይ ሰብ ይነብዕ መንፅእ ሓጎስ ዳ እምበር መንፅእ ሓዘን ክኾን የብልናይ ኩሉ ግዜ ክትፈርሕዎ ክትጥንቀቕዎ ዘለኩም ቤተሰብ ማለት እዩ መንፅእ ሓዘን ክኮን የብልኩም ብዋኻ ሰብ ክነብዕ ይውሊ ብዋኻ ሰብ ክነብዕ ይውሊ ሓፍተይ ብዋኻ ሰንኪ ማንም ጓል ኣንስተይቲ ከይተንብዒ ማንም ጓል ኣንስተይቲ ብዋኻ ሰንኪ ከይትነብዕ ተጠንቀቂ እስኹ ኳሲ እንግዲህ ተይፈለጥክዮ ኣብ ናማትክ ሓዳር እንድሕር ኣቲ ኮንክ ተይፈለጥክዮ ኣብ ናማትክ ኑሮ ኣቲ ክትኮንኪ ኣፍታል ፈለጥክያ ሰዓት እያ ትፅተኪ ኣፍታል ፈለጥክያ ሰዓት ካፍታል ፈለጥክያ ሰዓት ኣብ ናማት ኑሮ ኣቲ ንምንታይ በባይ ትነብዕ ንምንታይ በባይ ሓዳር ንማተይ ብትን ንምንታይ በባይ ቆልዑ ዳማተይ ብትን ኢልክ ድሕር ዳኣ ተስእ ኮንክ ኣፍታል ፈለጥክያ ሰዓት ኣይ ትፅተኪ እንድሕር ዳኣ ላብተድ ለይተደሊ ለኻብለይተደሊ ካልእ ነገር ኣቲ ግን ሓደ መዓልቲ ክፅፅተኪ ምክንያቱ ሲ ላፈለጥ ኣቴን ተይፈለጥና ኢና ኣቲና ኢለንሲ ኣፍቲ ልፈለጦ ሰዓት እውን ትግግም ኢለን ናማተን ሓዳር ልብትና ብዙሓት ስለዝኾና እየና ያው እና ባኽሰንኪ ማን መንሰይቲ ያው ክትነብዕ ይብላይ ተነቢዕኺ ምንም ችግር ለሎ ኮኒ ሓደ መዓልቲ ያው ክሓልፍ እዩ ትነብዕ ይኽና እዩ ፀልካ ይነፍሰልካ እዩ እግዚአብሔር ከዓ ናይ ባዕልኻ ቦታ ይበካ እዩ እንድሕር ናሰብ ንባዓት ድሕር ሰብ ንቢዕካ ግን ከቢድ እዩ ብዛዕባ ዓወትና ኣኪ ክመፅእ ዘለኻ ያው ዓወት ያው ላብ ስደት ከምርሕ ላብ ስደት ክኸድየና ወለይና ዓወት ላብ ስደት ክኸድየ ክዝተወልስ ያው ብምንታይ ምክንያት እዩ ዝፍሉጥ እዩ በኣኪ ምክንያት ያው ፍቅሩ ስለልተቋሳቀለ ያው ኣብ ሓደጋ ስለለሎ ብኡ ንዴት ብኡ ስምዒት እምበር ያው ስደት ሓሲቡ ወደሊዎ ከም ዘይኮነ እየ ተረዲአና ኣለኸ ዶ ስደት ክትከድ ሓሲብክዮ ዘይትፈልጥ ተሰደትኪ ኣለኸ ዶ ስደት ክትመፅእ ኢልካ ሓሲብካ ኢሉ ትፈልጥ እሞ ተሰደትካ ብምክንያት ፍቅሪ መብዛሕትኡ ብዙሕ ሰብ እዩ ኣጓላትም ኣወዳትም ብኣብዝሓ ኣጓላት ማለት እዩ ብፍቅሪ ተበዲለን ተደናጊፀን በቃ ለስደት ለምርሓ ብዙሓት እየን ማለት እዚ በቃ ንዕልለሉ ኢና ብዙሓት ሰባት ብዙሕ ሰብ ይልርከብ ከምዚ ለምስ ፍቅረይ በቃ ምስተኣስና ገለ ደቢሩኒ ለኣክርኻ ኣክርሕቕ ለመፀ ከምዚ ለምስ ፍቅረይ ምስ ባዳደልና ከምዚ ምስ ኮና ምስተፈላለና ካብ በቃ ክረጋጋዕ ኣልኮል ስደት መፅልል ብዙሕ እዩ ማርያምን ልዕሊ ፍርቂ ዳርጋ ብዙሕ ሰብ ያው ከምዚያት ነገር ለመፀሲ ትህልኡኩም ኣብ ኮመንት ሃሊኩም ከዓ ርግፀኛ እየ ከም ትህልውለ ያው ፍሉጥ እዩ ማለት እዩ ብዙሕ ሰብ እዩ ብፍቅሪ ምክንያት ዝተሰደተ ብዙሕ ሰብ እዩ ስለዚ ያው ስደት መፍትሕ ኮንና ዓወተይ ተረጋጋዕ ኩሉ ነገር ክፍታሕ እዩ ስለዚ ኣይተሰደት ማለት እዩ ያው ኣሞንጎም ኣትያ ያው ኣሞንጎም ሰው ኣትዩ ይርብሾም ለምካኑ ፍሉጥ እዩ ያው ኣነ ከም ተረዳእኽዎ ኣኬም ምንም ትፈልጡ ተኣምር የብላይ ዓወትም ምንም ልፈልጡ ተኣምር የለይ ስለዚ ክልቲኦም ተራኺቦም መፍትሕ ክፈጥሩ መፍትሕ ክገብሩላ ተገቦም ያው ክልቲኦም በቃ ሰኣን መርዳ እዩ ነገር እዚ ኩሉ ተፈጢሩ ሎ ማለት እዩ ሰኣን ምውጋዕ ከፊልካ ሰኣን ኣዋቂዕካ ላብ መፍትሕ ምኻድ እሳውን ቲ ቪድዮ ሒዛትለላ ትክክለኛ ድዩ ታዩ ምክንያቱ እሱ ኣብ ሓቂ ኣነ ሓቀለን እዩ ምንም ልጠራጥሮ ነገር የብለይ ምንም ልተሳሓትክዎ ነገር የለይ ኢሉ ኣብ ሓቂ የኒእ ኢሉ ኣብ ረጊፅ ስለለሎ ስለዚ ክተሪአና ላብ መፍትሕ ከየድ ይግባእ እምበር ሰላም ኣብ መንጎኦም ኣትያ ብዙሕ ትገብረላ ነገራት መብዛሕትኡ ሰብ ከምቲ ኮመንት ትሪእዎ ኣለኹም ማለት እዩ ስራሕ የብላይ ድያ ስራሕ ልምንታይ በቃ ኣብ መንጎኦም ሲ ክትኣትለ ይግባኣ ያው ብስሕተት እውን ተኣትያ እኳ ክትወፅልታ ተገባኣ ነገር ግን ነገር ላጋርደቶ ከም ትኸድላ እዩ ባዕሉ እውን ያው ነገር ተጋድዱ የለኺ ስለዚ ለኣኬ ኣይተልዕልያ ያው ናባላ እዩ ማለት እዩ ምክንያቱ ኣብ ኣኬ ለለዎ ፍቅሪ ኣብ ኣኬ ለለዎ ነገርሲ ብግልጽ ይረአዩ ስለዚ ኣኬና ዓወት ክልቲኦም ተራኺቦም ብሓደ ኣዋጊዖም ያው ላብ መፍትሒ ክመፅእ ቪድዮ ከዓ ብግልጽ ክትሪኦ ይግባእ እምበር ያው እሱውን ለኸይትረኽቦ ኣይደለየ ለኸይትረኽቦ ምክንያቱ ካብቲ ሓሲብዎ ዘሎ ስለለ ፍቅራሲ ይፎትያ ስለልኾነ ያው ከተትርፈን እያ ኢሉ ስለለኣመነ እዩ ክረኽባል ኣይደለየ ይመስለኒ ግን ግድን ክረኽባ ኣለዎ ተራኺቦም ክልቲኦም እዮም መፍትሒ ክገብሩ ዝኽእሉ ማለት እዩ
حاول بقى وسينا ايه خديس للولو ياو اكي متيا كل ነገር ግልጽ ገራ ያው عوتنا اكي ترخيوم كل ነገር ግልጽ ኮይኑ ተሐቀት ምሽጥር ወጽዩ ክፍለጥ ከምለሎ እዩ አነ ለለን ርድኢት ምክንያቱ እሱን ከፍታ ሓሲወለሎ ስደት ክታርፍ ተኮይኑ ያው አኪ كل ነገር ግልጽ ክትገብረሎ ሒዛትሎላ ነገር ግልጽ ኮንዮ ምሽጥር ክወጽንዮ ካው ከኻርተደሊ ቃርተደሊ ሓቃር ግን ሒዛትሎላ ምሽጥር አኪ ስለለሎ كل ነገር ግልጽ ኮንዮና እሱን በጣም ተጎዲ ስለለሎ ያው ተጎዲ ስለለሎ عوت ማለትዩ ስለዚህ ከኸድን ክታርፍን አኪለለ ነገር ሁሉ በግልጽ ክትገብረሎ ማለትዩ كورانا كوران تخاتل شانالي بيدسو نالم انت مدوي ازي مسل نيرو فوتيكم خم تخونو بعلت من تسفاي مخنياتو هيوت درامايا هيوت درامايانا يا لطقمكم وزيركم لي طقمكم كا قديفكم مالتي وازا مسكم نغرينا نالم انت بدي ازي مسل نيرو يا بخالي صبوت حسته صبو بدين سعرخ سناي قنه بروق قنه ناولكو باي باي تشاو تعبير فوتيكم